السلام علیکم دوستو، میرا یوٹیوب چینل ہے ناں میں محمد وقاص۔ اڄ دا ویڈیو سٹارٹ کرݨ پہلے میرے سبسکرائب کرو، گھنٹی نشان ضرور دبائیں، پہلے ہر آوݨ والی ویڈیو آپ تک پہنچے۔ میرا فیس بک پیج ہے لئیے زمان، اونکوں فالو کریسو۔ تے دوستو، اڄ دا ولاگ سٹارٹ کریندے پئے میرے دوستو۔ عوام اڄ کل دور بل بھر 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 تھکی کھڑی ہے دوستو۔ تے سرائیکی زبان میں آہدا پیاں، لوگ کھالے بݨیندا ودے، گرمی کھاندی ہے۔ تے لوگ اڄ کل بنا بجلی ٻہوں مہنگی تھی ڳئی ہے، یونٹ ٻہوں مہنگے تھی ڳئے۔ اڄ کل دے دور دے وچ اتنی گرمی آ ڳئی ہے، ہک بندہ کھالے بݨیندا ودے، ٻیا نال پکھا چا کے ٻدھا ودے۔ دوستو، اساں ہک ایجھا سسٹم بݨائے، جیڑھے سسٹم نال بیٹری نال چلدی ہے، وݙی پکھا، وݙی ہوا ݙیسی، چھوٹی موٹر تک بݨا کے کرے۔ میں دوستو، اڄ دا ولاگ کرے سٹارٹ۔ اے ݙیکھو دوستو، تہاݙے سامݨے نکی جیہی موٹر ہے دوستو، تے ݙیہدے پئے نکی جیہی موٹر ہے، تے اینوں اساں ہک پر گھدے تے ہک نکی جیہی موٹر ہے، تے اینوں اساں گھدے پر۔ دوستو، تہاکوں اساں پکھا چلا کے ݙکھیندے پئے، ݙیہدے ݙیکھ گھنو دوستو۔ اساں بیٹری تے پر لایا، اساں پکھا چلایا دوستو، ݙیہدے پئے وے سٹارٹ تھی ڳئے۔ ݙیکھ گھنو دوستو، چنڳی وی آئی پی ہوا ݙیندا کھڑے، ݙیکھ گھنو دوستو، ٻہوں ٹھنڈی ٹھنڈی ہوا ہے۔ ݙیکھ گھنو دوستو، اساں تہاݙے واسطے ویڈیو بݨایا دوستو۔ اے پکھا بہترین پکھا ہے۔ ݙیکھو دوستو، تہاݙے واسطے اساں ٹیکنیکل طریقہ بݨایا دوستو۔ اگر ساݙی اڄ دی ویڈیو مزیدار تہاکوں اچھی لڳے تو ہمارے چینل سبسکرائب کرنا اور گھنٹی کے نشان ضرور کلک کرنا، میری ہر آنے والی ویڈیو آپ تک پہنچ سکے۔ یہ دیکھو دوستو، آپ کو دکھا رہے ہیں، یہ بہت اچھا پکھا ہے، یہ ہوا دیتا ہے۔ یہ دیکھو، یہ دیکھو، چھوٹی سی پیچھے سے موٹر لگائی ہے۔ یہ دیکھو، ہوا بہت اچھی دے رہا ہے۔ یہ دیکھو، پیچھے سے دیکھو، پیچھے سے دیکھو آپ، یہ دیکھو، پیچھے سے چھوٹی سی موٹر لگی ہے، چھوٹی سی، آپ کو دکھا رہا ہوں، چھوٹی سی موٹر لگی ہے اور پکھا بہت اچھا چل رہا ہے دوستو۔ جی۔ دوستو، اے ٻہوں اچھا طرح سے پکھا بݨایا، ٹیکنیکل طریقہ بݨایا دوستو، تہاکوں ݙکھا ݙتے اساں۔ تے دوستو، اے جتھاں اگر ودے رہو، بنے شنے کھٹو، جو کرو، ایکوں نال چا کے ودے رہو، نکی موٹر سائیکل والی بیٹری لا کے، تساں بیٹری کوں بیشک جیب وچ پا کے، ایکوں مونڈھے تے رکھ کے بیشک ایکوں تساں چلا سڳدے ہو۔ تہاݙے واسطے اساں ٹیکنیکل طریقہ بݨائے۔ اگر جو چیز ساݙے کول بݨواوݨی ہووے، اساں تہاکوں ٹیکنیکل طریقہ ݙے ݙیسوں۔ دوستو، اے ساݙا پکھا ہے، ٻہوں اچھا پکھا ہے دوستو، تہاکوں چلدے ݙیکھ گھدے تساں۔ تے اساں اے پکھا بݨائے، اساں عوام دی سہولت، عوام بل بھر بھر تھکی کھڑے، اساں دے دوستاں کوں اساں اے بݨائے۔ اگر اڄ دی ویڈیو میری اچھی لڳے تو میرے چینل سبسکرائب کریسو اور گھنٹی کا نشان ضرور کلک کریسو، میری ہر آنے والی ویڈیو آپ تک پہنچے۔ اس ویڈیو کے لیے ایک لائک تو بنتا ہے۔